أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەرۇ دېگەن مۇشۇ تەپسىردىن بولغان دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، بەقەرە سۈرىسىنىڭ 164-ئايەتكە كېلىپ توختاپ قېلىپتىكەنمىز. مۇشۇ توختاپ قالغاننىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس، والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء، وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب. إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب. وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. إنما يأمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە تەرجىمىسى. ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ يارىتىلىشىدا، كېچە بىلەن كۈندۈزنىڭ نۆۋەتلىشىشىدە، كىشىلەرگە پايدىلىق نەرسىنى ئېلىپ دېڭىزدا ئۈزۈپ يۈرگەن كېمىلەردە، ئاللاھ بۇلۇتتىن ياغدۇرۇپ بەرگەن ئۆلگەن زېمىننى تىرىلدۈرىدىغان يامغۇردا، يەر يۈزىگە تارقىتىۋەتكەن ھايۋانلاردا، شامال يۆنىلىشلىرىنىڭ ئۆزگىرىپ تۇرۇشىدا، ئاسمان زېمىن ئارىسىدا بويسۇندۇرۇلغان بۇلۇتلاردا چۈشىنىدىغان كىشىلەر ئۈچۈن ئەلۋەتتە ئاللاھنىڭ بىرلىكىنى كۆرسىتىدىغان دەلىللەر باردۇر. بەزى ئادەملەر ئاللاھتىن غەيرىلەرنى، يەنى بۇتلارنى ئاللاھقا شېرىك قىلىۋالىدۇ. ئۇلارنى مۆمىنلەرنىڭ ئاللاھنى دوست تۇتقىنىدەك دوست تۇتىدۇ، يەنى ئۇلۇغلايدۇ ۋە ئۇلارغا بويسۇنىدۇ. مۆمىنلەر ئاللاھنى ھەممىدىن بەك دوست تۇتقۇچىلاردۇر. زالىملار قىيامەت كۈنى ئۆزلىرىگە تەييارلانغان ئازابنى كۆرگەن چاغدا پۈتۈن كۈچ-قۇۋۋەتنىڭ ئاللاھقا مەنسۇپ ئىكەنلىكىنى ۋە ئاللاھنىڭ ئازابىنىڭ قاتتىق ئىكەنلىكىنى كاشكى بىلسە ئىدى، دۇنيادا ئاللاھقا شېرىك كەلتۈرگەنلىكىگە ھەددىدىن زىيادە پۇشايمان قىلاتتى. ئەينى ۋاقىتتا ئەگەشتۈرگۈچىلەر ئازابنى كۆرۈپ، ئەگەشكۈچىلەردىن ئادا-جۇدا بولىدۇ. ئۇلارنىڭ ئۆزئارا مۇناسىۋىتى، يەنى دۇنيادىكى دوستلۇقى ئۈزۈلىدۇ. ئەگەشكۈچىلەر، كاشكى بىزلەرگە دۇنياغا قايتىشقا بولسا ئىدى، ئۇلار بىزدىن ئادا-جۇدا بولغاندەك، بىزمۇ ئۇلاردىن ئادا-جۇدا بولاتتۇق، دەيدۇ. ئاللاھ ئۇلارغا يامان ئىشلىرىنىڭ ھەسرەت بولغانلىقىنى مۇشۇنداق كۆرسىتىدۇ. ئۇلار دوزاختىن چىقمايدۇ. ئەي ئىنسانلار! يەر يۈزىدىكى ھالال، پاكىز نەرسىلەردىن يەڭلار. شەيتاننىڭ يوللىرىغا ئەگەشمەڭلار. چۈنكى شەيتان سىلەرگە ئوچۇق دۈشمەندۇر. شەيتان سىلەرنى ھەقىقەتەن يامانلىقلارغا، قەبىھ گۇناھلارغا ۋە ئاللاھ نامىدىن يالغاندىن، ئاللاھ سىلەرگە ھالال قىلغان نەرسىلەرنى ھارام دەپ ۋە ھارام قىلغان نەرسىلەرنى ھالال دەپ، سىلەر بىلمەيدىغان نەرسىلەرنى ئېيتىشقا بۇيرۇيدۇ. خوش. إن في خلق السماوات. إن في خلق السماوات بارتفاعها واتساعها. والأرض بجبالها وسهولها وبحارها. وفي اختلاف الليل والنهار من الطول والقصر والظلمة والنور وتعاقبهما بأن يخلف كل منهما الآخر. وفي السفن الجارية في البحار التي تحمل ما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء المطر فأحيا به الأرض فصارت مخضرة ذات بهجة بعد أن كانت يابسة لا نبات فيها وما نشره الله فيها من كل ما دب على وجه الأرض وما أنعم به عليكم من تقليب الرياح وتوجيهها والسحاب المسير بين السماء والأرض إن في كل الدلائل السابقة لآيات على وحدانية الله وجليل نعمه لقوم يعقلون مواضع الحجج ويفهمون أدلته سبحانه على وحدانيته واستحقاقه وحده للعبادة. ھەقىقەتەن ئاسماننىڭ يارىتىلىشىدا، ئۇ ئاسماننىڭ شۇنداق ئېگىزلىكى بىلەن تۇرۇقلۇق ۋە ئۇ ئاسماننىڭ شۇنداق بىپايان، كەڭ كۇشادىلىقى بىلەن تۇرۇقلۇق، زېمىننىڭ يارىتىلىشىدا، ئۇ زېمىننىڭ تاغلىرى، دۆڭلۈكلىرى ۋە دېڭىزلىرى بىلەن تۇرۇقلۇق ۋە كېچىنىڭ ئوخشاشماسلىقىدا ۋە كۈندۈزنىڭ ئوخشاشماسلىقىدا، ئۇزۇن قىسقىلىقتىن، قاراڭغۇ يورۇقلۇقتىن ۋە بۇ كېچە-كۈندۈزنىڭكى ئۇ ئىككىسىنىڭ ھەر بىرى يەنە بىرسىنىڭ ئارىسىدىچۇ ئورۇن بېسىش بىلەن ئارقىمۇئارقا كېلىشتىن ۋە دېڭىزلاردىكى ئېقىپ تۇرۇۋاتقان پاراخوتلاردا بۇ پاراخوتلار بولسىچۇ ئىنسانلارغا پايدىلىق نەرسە-كېرەكلەرنى يۆتكەپ تۇرىدىغان، توشۇپ تۇرىدىغان ۋە يامغۇر سۈيىدىن ئىبارەت ئاسماندىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا چۈشۈرگەن نەرسىلەردە. يەنى ئۇ سۇ بىلەن، يامغۇر سۈيى بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ ئۆلۈك زېمىننى تىرىلدۈرىدۇ. ئۇ ئۆلۈك زېمىن ئۇ ۋاقىتتا شۇنداق باراقسان بولۇپ، يېشىللىشىپ كېتىدۇ. شۇنداق گۈزەللىشىدۇ. ئۇنىڭدا ھېچقانداق ئوت-چۆپ بولمىغان، قۇرۇپ كەتكەندىن كېيىن بۇ زېمىن يېشىللىشىدۇ. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ زېمىندىچۇ يەر يۈزىدە ئۆمىلەپ ھەرىكەت قىلىۋاتقان، مېڭىۋاتقان نەرسىنىڭ ھەممىسىدىن ئىبارەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يارىتىۋاتقان نەرسىنىڭ ئۆزىدە. ۋە ئېنىڭلان سىلەرگە نېمەت قىلىپ ئاتا قىلىپ بەرگەن نەرسىنىڭ ئۆزىدە. ئۇ نېمىدىنتى؟ شامالنىڭكى يۆتكىلىشىدىن ۋە ئۇ شامالنىڭكى يۆنىلىشلىرىدىن ئىبارەت ھەر تەرەپلىرىگە. ۋە ئاسمان زېمىن ئارىسىدىكى بويسۇندۇرۇلغان، ئاللاھنىڭ ئەمرىگە بويسۇنغان مۇشۇ بۇلۇتلاردا چوقۇم مۇشۇ يۇقىرىقى دەلىللەرنىڭ ھەممىسىچۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىكىگە بىر قانچە دەلىل ۋە بىر قانچىچۇ ئايەت ۋە بىر قانچە ئالامەتلەر بار. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمەتلىرىنىڭ كاتتىلىقىغا شۇنداق ئالامەت، دەلىللەر بار. نېمە ئۈچۈن؟ ھۆججەتنىڭ ئورنىنى بىلەلەيدىغان، ئۇنى كاللىسىنى ئىشلىتەلەيدىغان خەق ئۈچۈن. بۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دەلىل پاكىتلىرىنىچۇ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىكىگە بولغان دەلىل پاكىتلىرىنى چۈشىنەلەيدىغان ئادەم ئۈچۈن. ۋە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇلچىلىققا پەقەتلا لايىق، ئاللاھقا، ئۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى قۇلچىلىق ئۈچۈن ئاللاھنى، بۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ لايىق ئىكەنلىكىگە، لايىق ئىكەنلىكىنى ياكى چۈشىنەلەيدىغان قەۋم ئۈچۈن نۇرغۇن، نۇرغۇن دەلىل ۋە ئايەت ۋە ئالامەتلەر بار دەيدۇ. ومع هذه البراهين القاطعة يتخذ فريق من الناس من دون الله أصناما وأوثانا وأولياء يجعلونهم نظراء لله تعالى ويعطونهم من المحبة والتعظيم والطاعة ما لا يليق إلا بالله وحده، والمؤمنون أعظم حبا لله من حب هؤلاء الكفار لله ولآلهتهم، لأن المؤمنين أخلصوا المحبة كلها لله، وأولئك أشركوا في المحبة، ولو يعلم الذين ظلموا أنفسهم بالشرك في الحياة الدنيا حين يشاهدون عذاب الآخرة أن الله هو المتفرد بالقوة جميعا، وأن الله شديد العذاب، لما اتخذوا من دون الله آلهة يعبدونهم من دونه ويتقربون بهم إليه. مۇشۇنداق كەسكىن ھۆججەتلەر تۇرغان تۇرۇقلۇق، مۇشۇنداق كەسكىن، يۇقىرىدا بايان قىلغان دەلىل، پاكىت، ھۆججەتلەر تۇرغان تۇرۇقلۇق، ئىنسانلاردىن بىر گۇرۇپ، بىر پىرقە، بىر جامائەت بولسا، ئاللاھنى تاشلاپ قويۇپ، ئۆزىنىڭ لات، مانات، ئۇززا بۇتلىرىغا باش ئۇرۇشقا، ئۇ بۇتلىرىنىچۇ تەڭرى ئىتتىخاز قىلىشقا ئۇرۇنىدۇ دەيدۇ. خۇداي مۇشۇ دەپ تۇرۇۋالىدۇ. ۋە ئۇ ئەسنام، ئەۋسان، بۇ بۇتلىرىنىڭ ئۆزىنىچۇ ئەۋلىيا قىلىۋالىدۇ. ئۇلارنى ئاللا تائالا ئۈچۈنچۇ نۇدارا، ئوخشىشىش قىلىۋالىدۇ ئۇلار. ۋەلئىيازۇبىللا. ئۇلارغىچۇ بارلىق سۆيگۈ-مۇھەببەت، ئۇلۇغلاش، تائەت، بويسۇنۇش، مۇشۇلارنىڭ ھەممىنى مۇشۇ ئەسنام ۋە ئەۋسانغا بېرىدۇ بۇلار. بۇ ئەسلىدە پەقەتلا بىرلا ئاللاھقا لايىق بولغان نەرسە ئىدى بۇ. بېرىدۇ ئۇلار ئاش ئەسنام ئەۋسانغا مۇھەببەت، تەزىم، تائەتتىن ئىبارەت ما يليق إلا بالله وحده. بىر نەرسىنىڭكى لايىق بولمايدۇ، ئۇ نەرسىچۇ پەقەتلىكلا بىرلا ئاللاھقا لايىق بولغان نەرسىنىڭ ئۆزىنى ئاشۇ ئەسنام ۋە ئەۋسانغا، ئۆزىنىڭ مۇشۇ بۇتلىرىغا مۇشۇنىڭغا بېرىدۇ دەيدۇ. مۇشۇنىڭغا تەقدىم قىلىدۇ. قىلغان بارلىق ئەمىلى ھەممىسى شۇنىڭ بىلەن ھەممىسى بەربات بولۇپ تۈگەيدۇ دەيدۇ. والمؤمنون أعظم حبا لله من حب هؤلاء الكفار لله وآلهتهم. مۇئمىنلار كەلسەك، مۇئمىنلار ئاللا ئۈچۈن سۆيگۈ جەھەتتە ئاشۇ كاپىرلاردىن پەۋقۇلئاددە بەك يۈكسەك، بەك كاتتا، بەك چوڭ. مۇئمىنلار أعظم حبا لله من هؤلاء الكفار لله وآلهتهم. ئاشۇ كۇپپارلارنىڭچۇ ئاللاھنى ۋە ئۆزلىرىنىڭ ئىلاھلىرىنى سۆيۈشتىنمۇ مۇئمىنلارنىڭ ئاللاھنىڭ سۆيۈشىچۇ بەك كاتتا، بەك چوڭ، بەك يۈكسەك. چۈنكى مۇئمىنلار بولسا سۆيگۈ مۇھەببەتنىڭ ھەممىسىنى پەقەت ئاللا ئۈچۈنلا ئوڭچە قىلىدۇ ئۇلار. كاپىرلارغا كەلسەك، بۇلار بۇ سۆيگۈ مۇھەببەتكە ئۆزىنىڭ ئەسنام، ئەۋسان، لات، مانات، ئۇززا، ئۇ، بۇ نەرسىلەرنى، بۇ تاشتىن، تۇشتىن، ئۇ، بۇ ياسالغان نەرسىنىڭ ئۆزىنىچۇ ئاللاھقا شېرىك قىلىۋالىدۇ. ئەگەر بۇ بەتبەختلەر، بۇ مۇشرىكلەر ئۆز-ئۆزىگە ھاياتى دۇنيادا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا شېرىك كەلتۈرۈش بىلەن ئۆز-ئۆزىگە زۇلۇم قىلغانلىقىنى كاشكى بىلسە ئىدى، ئاخىرەت ئازابىنى كۆرگەن ۋاقىتتا، چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ ئاللاھنىڭ ئۆزىلا نېمىگە، نېمىگە، هو المتفرد بالقوة جميعا. ئۇ ئاللا ئۆزى يەك يېگانە. پەقەتلا ھەممىسىگىچۇ كۈچ بىلەن ئۇ ئاللا ئۆزى يەك يېگانە ئىكەنلىكىنى بىلسە ئىدى. ۋە چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئازابى نەقەدەر قاتتىق بۇ مۇشرىكلار ۋە بۇنىڭ سېپىدە بولغان كۇپۇر، ئەھلى كۇپۇرلارغا ئاللاھنىڭ ئازابىنىڭ نەقەدەر قاتتىق ئىكەنلىكىنى بىلسە ئىدى، لما اتخذوا، ئەلبەتتە بۇلارچۇ ئاللاھنى تاشلاپ باشقا چوقۇنىدىغان ئۆزىنىڭ ئىلاھ، لات، مانات بۇ بۇتلىرىنى خۇدا دەپ تۇرۇۋالمىغان بولاتتى. ئىلاھ ئىتتىخاز قىلمىغان بولاتتى. ئۇلارغىچۇ بۇ يېقىنلىق قىلمىغان بولاتتى. بارلىق ئىچ-كۈچلىرىنىڭ ھەممىنى بۇنىڭ قۇربان قىلىپ، بۇ تاشتىن، تۇشتىن، ئۇنىڭدىن، بۇنىڭدىن ياسالغان ئەرزىمەس بۇ ئۆزىنىڭ ئىلاھلىرىغىچۇ يېقىنلاشمىغان بولاتتى، دەيدۇ. عند معاينتهم عذاب الآخرة يتبرأ الرؤساء المتبوعون ممن اتبعهم على الشرك، وتنقطع بينهم كل الصلات التي ارتبطوا بها في الدنيا من القرابة والاتباع والدين وغير ذلك. ئاشۇ مۇشرىكلار ۋە ئۇ مۇشرىكلارنىڭ سېپىدىكى بىر سەپتە بولۇۋاتقان ئەھلى كۇپۇرلار ئالەم ئاخىرەتتىكى بۇ ئازابنى ئايانەن ۋە بايانەن كۆرگەن چاغدا قانداق قىلىدۇ؟ بۇ مۇشرىكلارنىڭ كاتتىبېشىكى مەتبۇ بولغان، باشقىلارنىچۇ ئۆزىگە ئەگەشتۈرۈپ، دۇنيادىكى پۇسۇق-پۇجۇر، كۇپۇر، زۇلۇم، زالالەت، مۇشۇنىڭدا باش بولغان، مۇشۇنىڭغا باشلامچىلىق قىلغان كاتتىباشلىرى ئۇلارغىچۇ ئەگەشكەنلەردىن، بۇ شىرك ئۈستىدە ئەگەشكەنلەردىن بىزار بولغان بولاتتى، بىزار بولىدۇ دەيدۇ. ئۇلار ئالەم ئاخىرەتتىكى مانا ئازابنى كۆرگەن چاغدا نېمە بولىدۇ؟ بۇ مۇشرىكلارنىڭكى رۇئاسا ئەل مەتبۇئۇن، مۇشۇ رەھبەرلىك قىلغان كاتتىباشلار بۇ يەنە ئۆزىنىڭكى ئەگەشكۈچىلەردىن بىزار بولاتتى دەيدۇ. ۋە ئۇلار بىزار بولىدۇ دەيدۇ. ۋە ئۇلار ئارا بارلىق دۇنيادىكى ئۆزئارا قۇرۇلغان، باغلانغان ئالاقىنىڭ ھەممىسى كېسىلىدۇ. يېقىنلىقتىن ئىبارەت ئەگىشىش، ئېتىقاد، دىن ۋە ئۇنىڭدىن باشقا ھەممىسى ئۇ دۇنيادا ئۈزۈلىدۇ. ھەممىسى ئۆز قايغۇسى بىلەن بولىدۇ. ئۇلار ئۇنىڭدىنچۇ بىزار بولىدۇ دەيدۇ. يەنى مەتبۇلار تابىلاردىن بىزار بولىدۇ. ئەگەشتۈرگۈچىلەر ئەگەشكۈچىلەردىنچۇ قول ئۈزىدۇ، تونۇمايدۇ. وقال التابعون يا ليت لنا عودة إلى الدنيا، فنعلن براءتنا من هؤلاء الرؤساء كما أعلنوا براءتهم منا، وكما أراهم الله شدة عذابه يوم القيامة يريهم أعمالهم الباطلة ندامات عليهم وليسوا بخارجين من النار أبدا. بۇ ئەگەشكەن، بۇ شورپاشانا، بۇ قۇيرۇقچىلار، بۇ بەتبەختلەرنىڭ قۇيرۇقچىلىرى، ئەگەشكۈچىلىرى دەيدۇ نېمە دەپ، ۋاي ئىسىت، بىز ئۈچۈن دۇنيا قايتا يەنە بىر قاتار بىر قايتىش بولغان بولسىكىنە، كاشكى بىزگە دۇنياغا بىر قايتا بىر قايتىپ، بىزگە شۇ بىر قايتىش پۇرسىتى بولغان بولسىكىنە دەيدۇ. بىزمۇ ئاشۇ كاتتىباشلاردىن، ئاشۇ ئازغۇن رەھبەرلەردىن بىزمۇ ئۆزىمىزنىڭ بىزارلىقىنى ئېلان قىلىۋالغان بولساق، قانداقكى ئۇلار بىزدىن مۇشۇ ئېغىر، مۇشۇ قاتتىقلىق، خاپىلىق كۈنلەردە بىزدىن بۇ بىزارلىقنى ئېلان قىلغانغا ئوخشاش، بىزمۇ ئۇلاردىن بىزارلىقىمىزنى بىر ئېلان قىلىۋالساق دەيدۇ. مۇشۇنداق يا لەيتىس، يا لەيت دەپ ھەسرەت، نادامەت چېكىپ كېتىدۇ دەيدۇ. قانداقكى كۆرسەتتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا ئۆزىنىڭ ئازابىنىڭ قاتتىق ئىكەنلىكىنى قىيامەت كۈنىدە كۆرسەتكەندەك، ئۇلارغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭچۇ، باتىل، بولمىغۇر، ئەھكام شەرئىيەگە خىلاپ، زىت، بارلىق مۇشۇنداق يامان، ياۋۇز، ۋەھشىي ئىشلىرىنىڭ ھەممىسىنى ئۇلارغىچۇ پۇشايمان ئۈستىگە پۇشايمان، پۇشايمان ئۈستىگە پۇشايمان قىلسۇن ئۈچۈن قانداق قىلىدۇ؟ ئۇلارغا كۆرسىتىدۇ دەيدۇ. ئۇلار بۇ دوزاختىن مەڭگۈ چىققۇچى ئەمەس. يا أيها الناس كلوا من رزق الله الذي أباحه لكم في الأرض وهو الطاهر غير النجس النافع غير الضار ولا تتبعوا طرق الشيطان في التحليل والتحريم والبدع والمعاصي إنه عدو لكم ظاهر العداوة. ھەي ئىنسانلار! ئاللا سىلەر ئۈچۈن يەر يۈزىدە ئۇنى رۇخسەت قىلغان ئاللانىڭ رىزىقلىرىدىن يەپ ئىچىپ ھۇزۇرلىنىڭلار. ئۇ ئاللا سىلەر ئۈچۈن رۇخسەت قىلغان نەرسىچۇ، ئۇ ناھايىتى ئەڭ پاكىز، مۇنداق بىر ھۇزۇرلۇق، خۇشخۇي، خۇشبۇي، مۇنداق نەرسىلەر. نەجىس ئەمەس. ئۇ زەرەر قىلغۇچى ئەمەس، پايدىلىق نەرسىلەر بۇلار. ئەمما سىلەر ھالال-ھارام بارىسىدا شەيتاننىڭ ئىز-ئەسەرلىرىگە، يوللىرىغا ھېچ ئەگىشىپ قالماڭلار. بىدئەتكە ئەگىشىپ قالماڭلار. مەسىيەت، گۇناھ مەسىيەت، بۇنىڭغا ئەگەشمەڭلار. چوقۇم بۇ شەيتان سىلەر ئۈچۈنچۇ ئوپئوچۇق ئاشكارا دۈشمەندۇر، دەيدۇ. إنما يأمركم الشيطان بكل ذنب قبيح يسوءكم وبكل معصية بالغة القبح وبأن تفتروا على الله الكذب من تحريم الحلال وغيره بدون علم. ھەقىقەتەن سىلەرنى بۇ شەيتاندىن ئىبارەت بۇ بەتبەخت ھەرقانداق گۇناھ ۋە ھەرقانداق سەت، ياۋۇز، بەتخۇي، مۇشۇنداق قىلمىشلارغىچۇ سىلەرنى بۇيرۇيدۇ. سىلەرنى يەسۇئۇكۇم، بەك ئوسال ھالغا تاشلاپ قويىدۇ ۋاقىتتا. ۋە بۇيرۇيدۇ سىلەرنىچۇ، ھەرقانداق شۇنداق نېمە، گۇناھ مەسىيەتكىكى ئۇنىڭ قاباھەتلىكى ئەڭ چېكىگە يەتكەن مۇشۇنداق گۇناھ مەسىيەتكە بۇيرۇيدۇ. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھالالنى ھارام قىلىشتىن ۋە ئۇنىڭ غەيرىكى ھارامنى ھالال قىلىشتىن ئىبارەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا بىلمەستىن ئۆزى خالىغانچە جۆيلۈپ، بۇنداق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغىچۇ بۆھتان، ئىپتىرا، بەزى توقۇملارنى توقۇشقا، تاقا-تۇقا جۆيلۈپ قېلىشقا، مۇشۇنىڭغا قانداق قىلىدۇ؟ بۇ شەيتان بۇيرۇيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن ناھايىتى ئۇزاق قېچىپ كېتىڭلار، دەيدۇ. خوش، ئەمدى بۇنىڭدا ئايەت كەرىمنىڭ ئۆزىدە، قىسقىچە بەزى بالاغىي تەرەپكە كۆز سالساق، مەسىلەن، لآيات لقوم يعقلون دەيدۇ. لآيات. وبعد، فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. مۇشۇ يۇقىرىقى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بايان قىلغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىك ۋە بارلىقىغا ۋە شۇنداق يۈكسەك كۈچ-قۇدرەت ساھىبى ئىكەنلىكىنى ئۇقتۇرىدىغان مۇشۇ ئايەت ۋە ئالامەتلەرنىڭ ئۆزىدە نېمە بار؟ كاللىسى ئىشلەيدىغان راۋۇرۇس بېجىرىم قەۋم ئۈچۈن ئايەت، ئالامەتلەر بار دېدى. لآياتٍ دەپ بۇ يەردە نەكىرىلەن كەلدى دېدى. بۇ ئۇنداق قىلىش تەپخىم ئۈچۈن. تەپخىم، يەنى بىر نەرسە يوغان، چوڭ كۆرسىتىش ئۈچۈن. يەنى آيات عظيمة دېمەكچى-دە، آيات عظيمة دالة على قدرة قاهرة وحكمة باهرة دېگەندەك. بۇنىڭ ئۈچۈن لآيات دەپ بۇ يەردە نەكىر كەلتۈرۈلدى. بۇ نەكىر كەلتۈرۈشى تەپخىمنىڭ جەھىتىدىن دەيدۇ. خوش، كحب الله. يحبونهم كحب الله. بۇنىڭدا تەشبىھ بولغان بولۇپ، بۇ تەشبىھنىڭكى، مەسىلەن، مۇرسەل، مۇجمەل. مۇرسەل دېيىشى بۇ يەردە ئادات تەشبىھتىن ئىبارەت ھەرپ كاپ تىلغا ئېلىندى. بۇنى مۇجمەل دېيىشىمىز بۇنىڭدا ۋەجھى شەبەھ بايان قىلىنمىدى. ئۇ ۋەجىدىن بۇنىڭدىكى تەشبىھ نېمە دەپ ئاتىلىدۇ؟ تەشبىھ مۇرسەل ۋە تەشبىھ مۇرسەل مۇجمەل دېيىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا. ولو يرى الذين ظلموا. بۇنىڭدىچۇ دېگەندە، بۇنىڭدا ئىسمى زاھىرنى ئىسمى زەمىرنىڭ ئورنىغا قويۇلدى. بۇنىڭدا ولو يرون دېمىدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئەگەر كۆرگەن بولسا ئۇ بەدبەختلەر، ئۆز ۋاقتىدا ئازابنى كۆرگەن ۋاقىتتا، ئاشۇنى كۆرگەن بولسىدى، مۇندىن بۇرۇن كۆرگەن بولسىدى، ئەلۋەتتە مۇنداق، مۇنداق ئىشنى قىلمىغان بولاتتى دېگەندەك. ولو يرون دەپ مۇنداق دېمەي، الذين ظلموا دېگەن بۇ ئىسىم زاھىرنىچۇ، ئاشۇ ولو يرون دېگەن، مۇنداق دېمەي، ما زەمىر كەلتۈرمەي، ئىسىم زاھىرنى كەلتۈردى. نېمە ئۈچۈن دېگەندە، ئاڭلىغۇچى ۋە مۇخاتەپنىڭ زېھنىگە بۇ بىر خىل سۈرەتنى ھازىر قىلىش ئۈچۈن. ئۇ بولسىمۇ ئازابنىڭ سەۋەبى نېمە؟ بۇ قاتتىق ئازابنىڭ سەۋەبى دېسە، ئۇ قاتتىق ئازابنىڭ سەۋەبى زۇلۇم دېگەننى بىر قاتار ئەسكەرتىپ، بۇنىڭغا مۇخاتەپ ياكى سامى ئاڭلىغان ئادەم زېھنىدىن پەقەت چىقىرىپ قويمىسۇن ئۈچۈن، بۇلارنىڭ بۇ خىل قاتتىق ئازابقا دۇچ كېلىشىنىڭ سەۋەبى بۇ زۇلۇم دېگەننى ئەسكەرتىش ئۈچۈن بۇ يەردىچۇ، بۇ ئىسمى زاھىرنى ئىسمى زەمىرنىڭ ئورنىدا كەلتۈرۈلدى. بۇ بالاغەتتە مەرۇپ قائىدىلەر. وما هم بخارجين من النار. بۇ يەردە ولا يخرجون من النار دەپ بۇ جۈملە پېئلىيە كەلتۈرمىدى-دە. ئۇ ھەممەيلەنگە مەرۇپكى، جۈملە پېئلىيە بولسا تەجەددۇدنى ئۇقتۇراتتى. جۈملە نېمە بولسىچۇ؟ جۈملە ئىسمىيە، مانا جۈملە ئىسمىيە بولدى مانا. نېمە ئۈچۈن دېگەندە، بۇنىڭدا ھېلىقى سۇبۇت ۋە ئىستىمرار ۋە مۇداۋەمە، بىر خىل سۇبۇتنى ئۇقتۇرۇش ئۈچۈن. جۈملە پېئلىيە تەجەددۇدنى ئۇقتۇرتتى، جۈملە ئىسمىيەچۇ سۇبۇت ۋە ئىستىمرار ۋە مۇداۋەمەنى ئۇقتۇرتتى. ئۇلارنىڭ بۇ دوزاختا قېلىپ قېلىشى مەڭگۈ، ئۇ دوزاختىن مەڭگۈ چىقالمايدۇ دېمەكچى دەيدۇ. ئەگەر ئۇنداق بولماي، وما يخرجون من النار بولۇپ قېلىپ قالسا، مەلۇم چىقىپ، ئۇنىڭدىن كېيىن دوزاخقا ھەيدىلىپ، كىرگۈزۈلۈپ مەجبۇر. يەنە ئۇ يەردىن چىقىرىپ، مۇنداق ئەھۋال، مۇنداق بىر ئۇقۇم، مەنا ئۇقۇپ قالاتتى-دە. تەجەددۇدكەن مۇشۇ، تەجەددۇدتىن پايدا ئۇرۇپ قالاتتى. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە جۈملە ئىسمىيە كەلتۈردى. نېمە ئۈچۈن دېگەندە، مانا سۇبۇت ۋە ئىستىمرار ۋە مۇداۋەمەنى ئۇقتۇرسۇن ئۈچۈن دەيدۇ. يەنى مۇشۇ دوزاختا قېلىپ قېلىشنىڭ مەڭگۈ قېلىپ قالىدۇ دېگەننى ئۇقتۇرسۇن ئۈچۈن جۈملە ئىسمىيە كەلتۈرۈلدى دېمەكچى. ئەمما ئۇنىڭدا إنما يأمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون دېگەندە، سۇ دېگەن بۇ سۇنىڭكى تۈرى بەك جىق. ھەممە بەتخۇي، شەرىئەت ئىسلامىغا زىت قىلمىش، ھەرىكەت، گەپ، سۆز، ئۇ، بۇ، ھەممىسى نېمە؟ سۇ. والفحشاء، بۇ يامان بەتقىلىق، يامان قىلىق، سەت قىلىق. بۇ پەھشا سۇنىڭ بىر جۈزئىسى، بىر پەردى، مۇنداقچە ئېيتقاندا. بۇ سۇنىڭ قېتىدا باتى، بالسوءنىڭ قېتىدىچۇ پەھشائى باتى. ئەمما بۇنى قايتا تىلغا ئالدى، بالسوء والفحشاء دەپ. بۇ يەر قانداق بولدى دېگەن، خاسنى ئاممىغا ئەتىپ قىلىش بابىدىن بولدى. بۇ ھېلىقى ئىجاز ۋە ئىتناب ۋە مۇساۋات دېگەن بىر گەپ بار بالاغەتتە. مانا ماۋۇ ئىتناب بابىدىن. ئىتناب دېگەن نېمە دېسە، ئىتناب دېگەن ئۇ ئادەتتە بىر لەپزنىڭ ئۆزىنى مەناغا، بىردە بىر پايدىنىڭ جەھىتىدىن زىيادە قىلىش دەپ ئوقۇغانتۇق. بۇ يەردە بۇ ئىتناب يەنە بىر قانچە سۈرەت بولغان بولۇپ، بۇنىڭ بىرسى قايسى دېگەندە، خاسنى زىكىر قىلىش ئامدىن كېيىن. نېمە ئۈچۈن دېسە، بۇ خاسنىڭكى ئالاھىدىلىكىگە ئاگاھلاندۇرۇش بەرگەنلىكنىڭ جەھىتىدىن. بۇ يەردە دېمەك، بۇ نېمە قانداق بولدى؟ بۇنىڭدا دېسە، بۇنىڭدا، بۇ خاسكى پەھشا خاس، سۇ ئام. بۇ خاسنى ئامدىن كېيىن زىكىر قىلىندى. مەقسەت نېمە دېسە، بۇ بىر خىل شۇمۇلىيەتنى ئىپادە قىلسۇن ئۈچۈن خاس قىلغان كۆڭۈل ئىنايەت، ئېھتىمامنىڭكى ئومۇم ۋە شۇمۇل ئىكەنلىكىنى ئۇقتۇرسۇن ئۈچۈن. نېمە ئۈچۈن؟ ئۇ نېمىنىڭكى خاس ئۇ ۋاقىتتا ئىككى قاتار زىكىر قىلىنغان بولىدۇ-دە. خاس ئۇ ۋاقىتتا ئىككى قاتار زىكىر قىلىنغان بولىدۇ. بىر قاتار مانا ئۆز لەپزى بىلەن. يەنە بىر قاتار بالسوءنىڭ تېگىدە زىمنەن زىكىر قىلىنغانلىقى ئۈچۈن، بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ خاسقا ئالايىتەن، ئالاھىدە بىر ئىنايەت ۋە ئېھتىمام بۆلگەنلىك بولىدۇ. مۇشۇ جەھەتتىن بۇ ئىتناب بىلەن، يەنى بۇچۇ خاسنى ئامدىن كېيىن تىلغا ئېلىندى. مەقسەت نېمە ئۈچۈن دېگەندە، بۇ خاس قىلغان كۆڭۈل بۆلۈشنىڭكى نەقەدەر ئومۇم ۋە شۇمۇل ئىكەنلىكىنى ئىپادىلەشنىڭ جەھىتىدىن دەيدۇ. خوش، دەرسىمىز بۈگۈن، تەپسىردىن بولغان دەرسىمىز بۈگۈن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئىنشاللا ئەتە بولىدۇ، ئاللا خالىسا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.